هڪ ڳالهه ٻي امام الانبياء سائين جن جي آڏو حضرت حسان صحابه ۾ به ڪافي صحابي شاعر هيا. اڳي ميري مان حضرت سائين مولانا عبدالوهاب مفتي عبدالوهاب چاچڙ صاحب روهڙي وارا انهن سان ڪچهري ۾ پوء سائين جن کان مان پڇا ڪئي پوء سائين جن چيو منهنجي ناليج ۾ کوڙ سارا آهن پر تقريبن 300 صحابين کان وڌيڪ صحابه آهن جن رسول الله جي شان ۾ مدح ڪئي آهي شاعر آهي جن مصطفيٰ جي شان ۾ شعر چيا. انهن مان مشهور هڪڙو شاعر آهي حسان بن ثابت رضي الله تعالٰي عنه. حضرت حسان کي مصطفيٰ فرمايو ته عجب عن رسول الله صلي الله عليه وسلم حسان اڄ ته منهنجي طرفان تون ڪافرن کي سر ۾ شعر ۾ جواب ڏي. منهنجي طرفون ڪڏهن ڪڏهن ڪنهن کي نائب چئبو آ ابا وزير اعظم صاحب نه پهچي سگهيو انهي پنهنجو وفد موڪليو آ ابا پنهنجو نائب ڪري موڪليو اٿائين ڪو وڏو آفيسر نه پهچي سگهيو پنهنجو ابا نمائندو موڪليو اٿائين حضرت حسان کي فرمايو ته اڄ مان محمد ڪريم جو نمائندو ٿي ڪري تون منهنجي طرفون ڪافرن کي جواب ڏي. حضرت حسان ايڏي مقام وارو. ٻي روايت ۾ ائين به اچي ٿو ته حضرت حسان سائين جي لاء سائين جن چادر مبارڪ پنهنجي اها لاهي ڪري پٿاري ته حسان انهي تي ويهي مان محمد ڪريمي جي ساراهه ڳاء، ساراهه ڪر، شعر ۾ مشهور شعر ته وڏو آهي پر هڪڙو شعر جا ٻه ٽي بند آهن ڪهڙا؟ حضرت حسان مصطفيٰ جي آڏو مصطفيٰ جي منبر تي سائين جن جي موجودگي ۾ سائين جن ڏي نهاري ڪري چئي ٿو واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من ڪل عيب ڪانک قد خلقت ڪما تشاء محبوب تون الله توکي اهڙو حسين اهڙو جميل زمين جي تختي تي ڪنهن اک نه ڏٺو ڪنهن ماء نه ڄڻيو. زمين تي ڪنهن ڄڻيو ئي ڪونه، ڪنهن اکين ڏٺو ئي ڪونهي. پوء ٻيا بند جا ان جا لفظ آهن ڇا؟ خلقت مبرئا من ڪل عيب الله توکي هر نقص کان، خلقت ۾، هر نقص کان پاڪ ڪري پيدا ڪيو آهي، توکي ائين ٺاهيو اٿئي ڪأنک قد خلقت ڪما تشاء محبوب توکي الله ائين ٺاهيو، ائين پيدا ڪيو آهي ڄڻ ته جيئن تون جي دل گهريو پئي، ڄڻ ته جيئن تون الله کي چوين پيو ته مون کي هيئن ٺاهه الله توکي اونئين ٺاهي ڇڏيو آهي. ٻي روايت ۾ ائين به ايندو آهي ته حضرت حسان سائين مولانا نعيم الله ڪوٽ سبزل وارا الله تعالي سندن عمر عزت ۾ برڪت فرمائي انهن جي مان تقرير ٻڌي سائين جن فرمائن پيا ته حضرت حسان مصطفيٰ جي منبر تي بيهي ڪري مصطفيٰ جي تعريف پيو ڪري سائين جن مرڪن پيا مرڪن پيا صحابي عرض ڪيو سائين توهان کي خوشي ٿي ٿئي پاڻ فرمايو مان ڏسان ٿو ته حسان ته چوي ٿو پر ان جي پٺيء تي جبريل ٺاپي ٿو ڏي ته اڃا وڌيڪ سائين جو شان بيان ڪر اهو شان کٽڻو ڪونهي پر افسوس صد افسوس اسان نالي ماتر مسلمان ته ٿي پياسين پر پوء به شڪر ٿا ڪيون شڪر ٿا ڪيون.